شروع. بسم اللہ الرحمن الرحیم. اے دو سے گالاں برب بلوچی آخری عمرے گا او عبرات پوچھدہ ہی نہیں گا. او بی بی جن منی کپتا آج تو پی رہے ہیں ملکمو تھرا پائیں نپس گی رہے ہیں نشتگا اوشا تا شرب شیر ہیں نشتگا اوشا تا شرب شیر ہیں داد بخشش گردنے اے رہے ہیں کسی نہیں شمدر قد وقت سیر ہیں مرد وتی بنجائے سرا شیریں تول گئے نہیں کہ ٹپ تک شیریں اندر ظاہر نہیں دل وہ اندر آئی رہے ظاہر نہیں دل وہ اندر آئی رہے بچ مراد رودیں تو وتی ماں تھا در کسانیت ہاتھ کا ایزا تھا دائمہ دلگوش گرہ تی برا تھا قادرہ وجنامی مدام داتا مالکہ وجنامی مدام داتا اما وقتی بلوچانی اہل و زوریاتا نوک کو یہ نامی و نشتہ اوچاتا بے نکنو پچکنو پچارماتا بعد دورداتا پشت سر دورداتا بے نکن پچکنو پچارماتا بعد پا پشت سر چگل داتا نمنا گوشتا ناکو شیرانا ای مردی ڈڈنی پا برات تاوانا پا بلوچی گپ دیوانا توکلی مردی کرتک نوجوانا آنگو برو سرحد دن سرانوانا روس و جانپان دن بیتن ایرانا تو اگن لوٹے ای مردم ناما ای محمد شرف پر ڈولو انداما گیرتا پیشی کن بلوچ مرتا مرچی نو بانزی لٹکان برتا لاتے نا پوتا ویسیار پہلے مزورتا لاتے ومشی آسانی سرا کپتا لاکھ لگوشتا چکانڈگان سرپتا ارجاگنو آزمانو زمین تپتا مردم بلوچ رنگیں وہ نشان بھی اور کسی گوما ہم روان بھی پووتی لوگا مہربان بھی استی و مالا میدر شان بھی جنت پردوسا یہ مقام بھی ہر کر روچ رہے امروزا چھے بھومبیڑا نحان بھی ایاکی کے بچیا رب نام بھی بلے کم کے دل گوش کا منی لالا بیاترا دنیا دیا آلا تو بیتگے برتی مگوستگیں سالا تو بعض کتا کمائی پوتی زباد مالا بلے گین گرین موتا پاکا بی آلا پا دپو دانتان نوائی مالا داکتر مولان چتا بالا پا دپو دانتان نوائی مالا داکتر مولان چتا بالا انچو کے ڈونڈا پورکو تک ڈالا سنگت مستری بورتا چتر نزالا کپت کے شور جنگ و جنجالا چمانو ناراز مدا تالا جی مڑا تو گال نہیں بنڈا میں آخری عمر گا پانا تھا ہماری مشورت مندی کی.